السلام عليڪم ناظرين، ڪليان نيوز ٽي وي سان مان آهيان رحيم بخش پنهور. سڀ کان پهرين نظر وجهنداسين هينئر جي اهم خبرن تي. مٽياري ضلعي جي سينيئر صحافي عبدالغفور ميمڻ عرف ادا ڀائو جي سوشل ميڊيا تي ڪردار ڪشي ڪرڻ جي خلاف ڀٽ شاهه نيشنل پريس ڪلب اڳيان صحافين جو احتجاجي مظاهرو. سماجي رابطا جي ويب سائيٽ فيس بڪ تي جعلي I Ds نامعلوم ماڻهن پاران ڪردار ڪشي ڪرڻ جي خلاف ضلعي مٽياري جي صحافين امتياز ابڙو، راڻا شمشاد راجپوت، علي حيدر ملاح سميت ضلعي جي سياسي سماجي اڳواڻن جو چوڻ آهي ته معاشري جي تصوير پنهنجي قلم جي زور تي سرعام منظر تي آڻڻ تي شرپسند ماڻهن جو نشانو بڻيو آهي ته جيئن مظلومن جو آواز دٻايو وڃي، رياستي ادارا انهن تمام فيڪ I Ds کي بند ڪري انهن ماڻهن کي قانون جي گرفت ۾ آڻي ٻي صورت ۾ احتجاجي دائرو وڌايو ويندو. نئين قاضي احمد لڳ درگاهه جمال شاهه جيلاني جي 205 هين سالانه عرس مبارڪ دوران peoples party M P A Haji Ali Hassan Zardari درگاهه جمال شاهه تي پهچي گلن جي چادر چڙهائي. ان موقعي تي درگاهه جي گادي نشين سيد زمان شاهه جيلاني ۽ پيپلز پارٽي جي اڳواڻ سيد آصف علي شاهه حاجي علي حسن زرداري جو شاندار استقبال ڪيو. ۽ کيس سنڌي ثقافتي پٽڪو پارايو ويو. حاجي علي سر زرداري عرس مبارڪ دوران لڳندڙ ميلي جي مختلف بازارن کي بهترين سينگارڻ تي انهن جي تعريف ڪئي. هن چيو ته ضلعي شهيد بينظير آباد جي هي مشهور درگاهه آهي جتي سنڌ جي ثقافت کي اجاگر ڪيو ٿو وڃي. هن وڌيڪ ميڊيا سان ڳالهائيندي چيو ته ولين هميشه پيار ۽ محبت جو درس ڏنو آهي. لاڙڪاڻي شهر جي مارڪيٽ ٿاڻي جي حد ۾ ريشم گلي جتوئي شاپنگ سينٽر ۾ گذريل رات دير سان نامعلوم چورن دڪاندار بسم الله سپر اسٽور جا تالا توڙي 45,000 روڪ رقم ۽ 8,000 رپين جي ماليت جا سامبوڙ سگريٽ ۽ ٻيو سامان چوري ڪري فرار ٿي ويا. اطلاع تي پوليس پهچي تفصيل وٺي جاچ شروع ڪري ڇڏي آهي. ان موقعي تي دڪاندار شهزاد علي شيخ ٻڌايو ته گذريل رات دير سان نامعلوم چورن منهنجي سپر اسٽور دڪان جا تالا توڙي دڪان ۾ پيل 45,000 روڪ رقم ۽ 8,000 رپين جي ماليت جا سامبوڙ سگريٽ ۽ ٻيو سامان چوري ڪيو آهي. اهڙو اطلاع پوليس کي ڏنو آهي، جنهن بعد پوليس پهچي تفصيل وٺي جاچ شروع ڪري ڇڏي آهي ۽ لاڙڪاڻي جي D I G ۽ S S P کي اپيل ڪئي آهي ته چورن کي گرفتار ڪري روڪ رقم ۽ سامان واپس ڪرائي انصاف فراهم ڪيو وڃي. سيوهڻ شريف نئين سال ۽ سياري جي آمد جي مناسبت سان سماجي تنظيم ناٿا فائونڊيشن جي چيئرمين رمضان ناٿا پاران سيوهڻ شهر جي مختلف علائقن سميت ۽ ايشيا جي سڀ کان وڏي ڍنڍ منڇر ڍنڍ تي رهندڙ غريب مستحق ماڻهن ۾ گرم ڪپڙا تقسيم ڪيا ويا. سماجي تنظيم Natha foundation and Shah Bibi health care centre Karachi جي چيئرمين محترم رمضان ناٿا جي خصوصي هدايت تي لال شهباز ٽرسٽ سيوهڻ جي چيئرمين اڪبر ملاح ۽ نثار سولنگي جي اڳواڻي ۾ ايشيا جي سڀ کان وڏي ڍنڍ منڇر ڍنڍ جي ڪنڌي تي رهندڙ غريب مستحق ماڻهن سميت سيوهڻ شهر جي مختلف ايرياز ڌمال چوڪ، جهاز چوڪ، ڪچي آبادي ۽ درگاهه لال شهباز قلندر ۽ درگاهه بودلا بهار جي آس پاس ۾ موجود فقير ۽ ملنگ درويش ۽ معذور مستحق ماڻهن ۾ گرم ڪپڙا تقسيم ڪيا ويا جنهن ۾ ڪمبل، سوڙون، سوئيٽر، ٽوپيون، جوراب، جيڪيٽس به شامل هئا. نظير ڪيٽي بندر اڄ ڳاڙهو پريس ڪلب جي نئين چونڊيل باڊي کي آجياڻو ڏيڻ لاء قومي پريس ڪلب ڪيٽي بندر جي طرفان پروگرام رکيو ويو. ڳاڙهو پريس ڪلب جي هيٺين نئين عهديدارن ۾ صدر عبدالله راڻو، جنرل سيڪريٽري غلام نبي عرف ڀورو خاصخيلي، نائب صدر فيض سنڌي ۽ ٻين عهديدارن کي قومي پريس ڪيٽي بندر جي عهديدارن صدر الياس سمون، نائب صدر Mumtaz Ali Karmo, general secretary Ali Raza Pirozani, member press club Anand Kumar ۽ information secretary Sultan Ali Khatti ۽ ٻين اجرڪن جا تحفا ڏنا. ڳاڙهو پريس ڪلب جي نئين چونڊيل باڊي جي عهديدارن کي مبارڪون ڏنيون. ان موقعي تي ٻنهي پريس ڪلبن جي عهديدارن جو چوڻ هو ته اسان آزاد ۽ شفاف صحافت تي يقين رکون ٿا. هنن جو وڌيڪ چوڻ هو ته هڪ صحافي معاشري جو محافظ هوندو آهي جنهن کي ڪنهن به مسئلي کي بنا رنگ نسل، مذهب ۽ سياست جي اعليٰ اختيار تائين پهچائي هڪ فرض شناس صحافي جو فرض آهي ته هو علائقن جي مسئلن کي قانون جي پاسداري ڪندي پاڻ مرادو اعليٰ اختيار تائين پهچائي. ناظرين هي هيون اڄ جون اهم خبرون وڌيڪ تفصيلي خبرن لاء وزٽ ڪندا اسان جي web site www.dailykalyan.com ۽ اسان جو فيسبوڪ ۽ يوٽيوب پيج ڊيلي ڪليان.